ئەسسالامۇئەلەيكۇم. خوش، بۈگۈنكى كۈندە ئەمدى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ بىر ئاغرىقى، بالىلىرىمىز، قىزلىرىمىز نامازدا، تېخى ئانىلىرىمىز ئىنشاللا دەپ بىر گەپنى ئۆگىنىۋالدى. مۇشۇ كەيۋاقتاش گەپنى ئۆچ كۆرۈپ كېتىمەن. مۇشۇ ئىنشاللا دەپلا قۇلاقتىن تېپىپ قاراپ يۈرىدىغان ئىشلار بار. ئىنشاللا، ماشاللا دېگەندە ھېچكىم ئاللا بىلەن، ھېچكىم ئاللا بىلەن پالانچى كۈنگىچىلىك مەن باشلاپ ئوقۇيمەن، لېكىن ئەتە-ئەتىگەن سەندىن باشلايمەن، سەن بۈگۈن كەچتە ئۆلۈپ قالامسەن، نەدىن بىلىسەن؟ شۇنى ئويلاڭلار. ئۇ بىر چوڭ بىزنىڭ خەلقىمىزغا، ئۇيغۇر خەلقىمىزغا كەلگەن خەسرەت. ئۇ بىر تۈگىمەس، بىر تۈگىمەس چوڭ نەرسىلەر. ھازىر مانا ئوغلۇم بىلەن ئولتۇرۇپ جىق گەپلەرنى قىلىۋاتىمىز. ھاجىم ئاپا، سىزگە ئوخشاش مۇنداق شۇ نېمە چىققانمەن. لېكىن مۇشۇ شۇنچىلىك گەپ قىلاي دېسەم، مېنىڭ تىلىم كەلمەيدۇ. نېمىشقا دېسەڭلار، مەن ئۆمرى قازاقچە ئوقۇغان. قازاق تىلىنى ياخشى بىلىمەن. ئەمدى قازاقچە گەپ قىلاي دېسەم، سىلەرگە سەت بولۇپ قالىدۇ. بىزنىڭ ئارىمىزدىن چوڭ-چوڭ مامايلارنىڭ، بوۋايلارنىڭ چىقىپ، ۋايدات دەپ گەپ قىلىپ، ئەي بالىلىرىم، نېمە بولۇپ كېتىپ بارسىلەر؟ قىزلار، ما كىيگەنلىرىڭ لاشىنا، ئاغزىلىرىڭدا تاماكا، ئوغۇللارنىڭ تۈرى ئاۋۇ، весь расписанный, как новогодняя ёлочка دەپ، ئاشتاق بولماڭلار دەپ ئېيتىدىغان ئۆيىمىزدە چىرايلىق چوڭىغانلار يوق. ئازىيىپ كېتىپ بارىدۇ. بىزنىڭ ماشۇ، مۇشۇ، بىزنىڭ پارتىيە مۇشۇ، بىزنىڭ 60، 70تىكىلەر ئۆلۈپ كەتكەندىن كېيىن بىزنىڭ كەينىمىزدە ئەڭ شەيتان گۈللەر قالىدۇ. قاچان دېدى دېمەڭلار، ئاش ماماي بىر نېمىنى بىلىپ دەپ قويغانتىغۇ دەيسىلەر. بىز شۇنچىلىق نېمىدە چوڭ بولدۇق. ئۇيغۇر تىلىگە زەرۇر بولۇپ چوڭ بولدۇق. قازاقچە ئوقۇدۇق، زايساندا 10 يىل تۇردۇق. كېلىپ بۇ يەرگە كەلگەندە بىزنى ئىچىگە تارتمىدى ئۇيغۇرلار. ئۇيغۇر تىلىنى بىلمەيدۇ دەپ، بالىلىرىڭلارنى بىرىنچى تىلگە ئۆگىتىڭلار. تىلگە، ئىسلام دىنىگە ئۆگىتىڭلار. ئىسلام دىنى ھېچكىمگە يامانلىق ئەكەلمىگەن. ئۇ ئىسلام دىنى دېسە، ھېلىقى ساقالنى مۇنداق قويۇۋېتىپ، بالاقلارنى كۆتۈرۈپ، ئانا ئانداق، دادا مانداق دەيدىغان ئىسلام ئەمەس. ئۆزىمىزنىڭ بۇرۇنقى ئاتام زاماندىن كېلىۋاتقان، قەشقەر تۇرپانلاردىن كېلىۋاتقان ئىسلام دىنى. شۇنچىلىق بىر پاكىز چىرايلىق دىن. نېمىشقا دۇنيادىكى كاپىرلار ئىسلام دىنىدىن قورقىدۇ؟ ئىسلام دىنى دېگەن ئۇ كۈچ. ئۇ چوڭ بىر مەيدان. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ ئىسلام دىنى بىلەن بالىلىرىمىزنى چوڭ قىلساق، قارىساق چوپچوڭ خوتۇنلاردا ياغلىق يوق، ناماز يوق. كۈندە ئەتە، كۈندە ئەتە. خۇدايىم بىلەن دوگوۋور تىزىۋالدىڭلارمۇ، ئەتە ئوقۇيمەن دەيدىغاندەك. قاراڭلارچۇ، مۇشۇ دېتدومدىكى بالىلارنى قاراڭلارچۇ. كىرمەڭلار سىلەر تېخى كىچىك دەپ ۋارقىراپ كېتىمەن. ۋاي داداڭنىڭ ساقىلى يوق، چىقىڭ مەسچىتنىڭ ئىچىدىن دەپ ۋارقىراپ كېتىمەن. تېخى كىچىك، 5 ياشتا، 6 ياشتا، 4 ياشتىكى بالا مەشەگە مەسچىتكە كىرىپ ناماز ئوقۇۋاتساق، بىزنىڭ كەينىمىزدە تۇرۇپ ناماز ئوقۇيدۇ. ئەي، شۇنداق ئەقىللىرىڭ يوقما؟ شۇنچىلىق ۋىجدانلىرىڭ يوقما؟ بىز ئۇيغۇر خەق دېگەن شۇنچىلىق بۈيۈك. مەن ئۇيغۇر خەقنى شۇنچىلىق ئېگىز كۆرىمەن. ھازىر مېنىڭ بالاممۇ سوراۋاتىدۇ. ھاجىم ئاپا، سىزنى چۈشۈرگەندىن كېيىن مەشەلەرگە ئۇيغۇرلار كەلدىمۇ دەپ. بىر ئۇيغۇر ئايىغىم بېسىپ كەلمىدى مەشەگە. ھەي، ما خوتۇننى چۈشۈرۈپتىكەن، بۇ نېمە خوتۇنكەن؟ ھەي، بۇ بېشىدا مۈڭگۈزى بارمىدۇ؟ يا ئىككى قۇيرۇقى بارمىدۇ؟ بىر كۆرۈپ باقايچى دەپ بىر ئۇيغۇر كەلمىدى. بىزنىڭ بارچىلىقىمىز شۇنچىلىك. بار بولسا كۆرەلمەيمىز، يوق بولسا بېرەلمەي قالىمىز. مەيلى، شۇنداق بولسا مەن بىرىنچى ئەلھەمدۇلىللا مۇسۇلمان بولسام، ئىككىنچى ئۇيغۇر، مەن ئۇيغۇر بولۇپ تۇغۇلدۇم، مەن ئۇيغۇر بولۇپ ئۆلىمەن. مېنى ھېچكىم كوچىدا ئاۋۇ چېچەن خوتۇن كېلىۋاتىدۇ دېمەيدۇ، ئۇيغۇر ئاپاي دەيدۇ. مەن ئۇيغۇر ئاپاي دېگەن چاغدا خوش بولىمەن، روھىم دېگەن كۆتۈرۈلۈپ كېتىدۇ. مېنى تونۇۋاتىدۇ، مېنى ئۇيغۇر دەپ تونۇۋاتىدۇ دەپ مەن خوش بولىمەن. بۈگۈن مانا بازاردا سودىگەر نېمە، ما بۈگۈن مېھمانلار كەلدى دەپ، بۈگۈن خۇداغا شۈكۈر، مانا 25 يىل بوپتۇ مەن بالا باققىنىمغا. 25 يىلدا يا بىر ئاكىماتنىڭ، يا بىر باينىڭ ئىشىكىدىن ئېچىپ، بىر چاغلاردا كوزىيېف، دىلمۇرات ئاكاملارغا باراتتۇق. توخۇلارنى بېرەتتى، بىر نېمىلەرنى بېرەتتى، ئاللا نۇرى ياغسۇن. ئانىسىمۇ ياخشى تونۇغانتۇق، دادىسىمۇ ياخشى تونۇيتتۇق. ھە. ئانىڭدىن كېيىن بىر 20 نەچچە يىل ما شۇ، ما دۇرۇژبىلىق، نېمە ھەدىمىز بار، نۇرىمان ھەدىمىز دەيمىز، مۇخلىسلىرىنىڭ ئەۋلادلىرى، بالا-چاقىلىرى بىلەن مۇشۇ كەمچىلىك مەشەدە ياردەمدە. مۇشۇ كەمچىلىك مەشەنىڭ ياردىمى، سۋېتىنى تۆلەۋاتقان، گازىنى تۆلەۋاتقان، شۇلار خۇدادىن قورقۇپ قالغانلىرىڭ نېمە، خۇدانى تونۇمايدىغان بولۇپ كەتتىڭلارمۇ؟ مەن مەسىلە ئۇ گەپنى سىلەر بېرىڭلار دەپ ئېيتقىنىم يوق. بەرمەي كېتىڭلار. بەرسەڭلار ئۆزەڭلار ئۈچۈن بېرىسىلەر. ھېچكىم بىرسى ئۈچۈن بەرمەيدۇ. ساڭا مېنىڭغا بەرگەن، ماڭا بەرگەن سان باشقىغا كەتمەيدۇ، ئۆزەڭگە كېلىدۇ. ئۆمىملىكىمىز يوق. ئۆمە بولمىغاندىن كېيىن ۋەتەنمۇ يوق. ھازىرقى كۈندە بىر چوڭلىرىمىز چىقىپ، يۇتۇبلارغا چىقىپ، «ھەي، بالىلىرىم، نېمە بولۇۋاتىسىلەر؟ ۋاي، نېمە يەۋاتىسىلەر؟ ما ئۈستىدىكى كىيىم نېمە بۇ؟ نېمە بولدۇڭلار؟ كىمنى دوراۋاتىسىلەر؟» ئوغۇللىرىمىزنى قاراڭلار، قىز ئەمەس، ھېچ قىز ئەمەس. بىر نەرسە يۈرگەن ئوغۇللار دېگەن يېگەندەك، ئىچكەندەك، مانا بىر چوپچوڭ ئوغۇلنى چوڭ قىپسەنغۇ. ساقىلى بار، بىرامدا بەش ۋاق نامىزى بار. ھە، دوراڭلار مۇشۇنداق بالىلارنى. مۇشۇ بالىلارغا ئوخشايمەن دەڭلار. بىرنى دورايمىز. بىرسىگە نېمە قىلغۇمىز كېلىدۇ، ئاشتاق بولغۇمىز كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن كوتا-كوتىنى قويۇپ، بىر-بىرىنى كەينى كوچىلىغاننى توختىتىپ، ئۆزىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ كىم ئىكىنىنى، ۋەتىنىمىز نەدىكىنى بىلىپ، ئايەردىكىلەرنىڭ قىينىلىۋاتقىنى شۇنچىلىك، بىز مەيەردە پىشتىمىز سىمىرىپ نېمە قىلارىمىزنى بىلمەي قالدۇق. ئىسلامنى كېرەك قىلماي قالدۇق. بىزدىكى توي ئوينىساق، چاي ئوينىساق، ئۇنىڭغىمۇ خۇدايىم خويۇم بولدى جازىمىزنى بەردى. ھە، مانا كوروناۋىرۇستىن چىقىپتىكەن، ئىشتانغا قويدۇق ھەممىمىز. ھە، كۈچلۈك بولساق چىقمامسەن، كوروناۋىرۇس دېگەن نېمە؟ نېمە ئۇ دەپ چىقمامسەن؟ كەمەيدۇ قولامدىن. كەمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئۆمە بولغىنىمىز ھازىرقى كۈندە كېرەك. مۇشۇنداق بالىلارنى، مۇشۇنداق ياشلارنى قوللاپ، مۇشۇلارنىڭ يا بىر ستۇدىيىسى يوق، يا بارىدىغان جايى يوق، يا بېسىدىغان، مەن دەپ مەن بۇلارغا دېگەن، ئەگەر ئاللا نەسىپ قىلىپ، مەن ئۆي سالىدىغان بولسام، چوڭ بىر ستۇدىيە مەن سىلەرگە پاداركا قىلىمەن. ئاللا نەسىپ قىلسا. نىيەتلىرىڭگە بايلىغاچتۇق. دېمەك، ئەمدى سىزگە سالام. سىزمۇ خېنىم پىتىڭ-پىتىڭ دېمەس، نامازلارغا تۇرۇپ، بالاڭنىڭ كەينىگە ئۇيۇپ، مانا 1 سوتكىلىق بالىنى تاشلىۋەتتى ماڭا 4 كىلو 500نى. 4 كىلو 500 بالا ھازىر 11 ياشتا. 5 يېشىدا ناماز ئوقۇيدۇ. مەن پىرېزىدېنت كوچىغا چىقسام، بەش گايىنىڭ تۆتى چېتىپ بېرىدۇ، ئامىنە ھاجى كېلىۋاتىدۇ دەپ، مەن ئاشۇ بالىنىڭ كەينىدە ئۇيۇيمەن. نېمىشقا؟ ئۇ ئەركەك. ئۇنىڭ دېگىنى گەپ. ھازىر 11 ياشتا. مەن ئاشۇ بالىنىڭ كەينىدە 6 يىل نامازغا ئۇيۇيمەن. ئاشۇ بالا ئوقۇغان چاغدا مەن كەينىدە تۇرۇپ، بىزنىڭ جامائەتقۇ، بۇ يەردە چوڭ جامائەت. ئاشۇنداق بولسىمۇ، ئۆيدە بىر ئاغرىپ تارتىپ قالغان چاغدا، بالام ئوقۇيدۇ ئالدىمدا، كەينىدە مەن تۇرۇپ ئوقۇيمەن. خۇدايىم مۇشۇ بالىلىرىمىزنىڭ كەينىدە تۇرۇپ ئوقۇغانغا ئاللا نەسىپ قىلسۇن. مۇشۇ بالىلىرىمىزنىڭ كەينىدە قالماي، ئالدىدا كەتكەننى ئاللا نەسىپ قىلسۇن. مۇشۇلارنىڭ تىرىكچىلىرىگە كۈندە بەش ۋاق نامىزىمىزنى ئوقۇغانلىرىمىز، ئانىنىڭ دۇئاسى قوبۇل بولىدۇ دەيدۇ. ناماز ئوقۇمىساق، بېشىمىزغا ياغلىق سالمىساق، دۇئا قىلمىساق، بۇ بىچارىلەرنىڭ ئىشلىرى ئىلگىرى باسامدۇ؟ كەينىدە دۇئاسى يوق بالا بالىمۇ؟ ھە؟ بۈگۈن مانا 25 يىللىق دەپ، مانا ئوغلۇم كۆرۈۋاتىدۇ. قانچە بالا كەلدى؟ تېخى يېرىمىنىڭ يېرىمىنىڭ يېرىمى كەلمىدى. مەنمۇ ئۆزۈم بۇ دەستىخانغا ئۆزۈم كېچىكىپ كەلدىم. دېمەك، ھەممە نەرسە بىر ئاللادا. بىر ئاللادا، ئاللا دېگەن ئادەم كەم بولمايدۇ. ھازىرقى ئاخىر زاماننىڭ بەلگىلىرى جىق. كەينىلىرىمىزنى قىسىپ، چىرايلىق نامازلىرىمىزغا تۇرۇپ، مۇشۇ بالىلىرىمىزغا، خەلقىمىزغا، بۇ جاپاكەش ئۇيغۇر خەلقىمىزغا، مانا نادان خەلقىمىزغا دۇئا قىلغان ئاللا بىزگە نەسىپ قىلسۇن. ئاللا ياخشى كۈنلەردە كۆرۈشەيلى. بىر كۈنى پىككىلىپ كۆتۈرۈلۈپ كەلگىن، مەن يەرگە كۈتۈۋالىمەن. ھە، شۇنداق ۋاقتىڭدا شۇ ۋاقىتتا كۆرسەك. خۇدايىمغا ئامانەت، ھەممىڭلارغا ئامانچىلىقلارنى تىلەيمەن. بىرىنچىدىن، مەن مۇسۇلمان بولغان بولسام، ئىككىنچىدىن، مەن ئۇيغۇر.